جی السلام علیکم میرے دوستو اور میرے ویورو، الحمدللہ امید کرینداں اللہ پاک کول تساں ٹھیک ٹھاک ہوسو تے سلامت ہو۔ تاں اے ݙیہدے پئے وے اڄ 24 تاریخ جمعے دی ݙیہاڑ ہے۔ تاں چشمہ رائٹ بینک کنال دی جیڑھی ایکسکیویٹر صفائی دے حساب وچ شروع ہے، تقریباً اڄ یا سویرے ایندا کم عنقریب مکݨ آلا ہے۔ تاں 16 نمبر ڈسٹرکٹ دے بالکل نزدیک ہے، موڑ کول پھر رہی ہے۔ تاں کل جیڑھے پرلے پاسوں تاں تہاکوں سیڑھیاں نظر آئیاں ہن، تاں اے سیڑھیاں کول انتے تھیاں ہیں۔ تاں انشاءاللہ ݙیہاڑ ݙو دے وچ مکمل ایندی سلش نکل ویسی۔ چکڑ ہݨ جو ݙیہاڑ آندی پئی ہے تاں ایندی نکلݨ آلی ہے۔ تاں اے صفائی بالکل کلیئر تھی ڳئی ہے۔ ݙیہاڑ ہے یا ݙو ہے۔ تاں مزید پتہ کریسوں ݙیکھاں کیا پروگرام کریندن، کیا نہیں کریندے، کتنے ݙیہاڑاں ولا ٻئی مشین چلدی ہے یا نہیں چلدی۔ تاں جیڑھا 150 گھنٹہ ہے، اڄ تقریباً انشاءاللہ انہاں دا پورا تھی ویسی شام تک۔ تاں مزید جیڑھی معلومات ہوسی انشاءاللہ تہاکوں ݙیسوں۔ تے لیکن اڄ جمعے دی ݙیہاڑ ہے، زیادہ ویڈیو نہیں سینڈ کریندے تے اینکوں لائک اور شیئر لازمی کرے۔ خدا حافظ۔